الرحیم۔ جندل پہاڑ تے تے ہے نادے علی، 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 علی۔ مستل میری تو ہڑ تلو، مستل تو شاہ علی۔ نام علی تاں سݨدے ہیں بڑے دور سے، میری تستی تو بھر دو محمد دے نور تے۔ رب صلی علی محمد و آل محمد۔ یا اللہ یا محمد دا واسطہ ای، 12واں سردارا، بانیان دے رزق تے برکت فرما۔ مالک اللہ بانیان دے رزق تے برکت فرما۔ اے پوڑی وچھائی قبول فرما۔ اڄ دے ݙینہہ دا واسطہ ای، انہاں سارے ملنگیں دا تولایا قبول فرما۔ ہر شریف دی حفاظت فرما۔ ساݙے ماما دھیری دا تولایا قبول فرما۔ سارے مومنیں کوں اسے سال اربعین تے کربلا شام دی زواری نصیب فرما۔ سلیم دی ڈپٹی قبول فرما۔ اے سولی دی سیݙی ڈپٹی قبول فرما۔ جتنی ماتمی عزادار مالک اللہ ڈپٹیاں ݙیندے پن سارے دا تولایا قبول فرما۔ ایں آستانے توں رند لا۔ مالک اللہ جتنی مومن موالی ایں علاقے وچ، جیڑھے علاقے چ علی ولی اللہ پڑھݨ والے، مالک اللہ پردیس ہن، پردیسیں دی خیر فرما۔ 12واں سردارا، سلیم دا نکا پردیس ہے، اوندی روزی اچ برکت فرما۔ میں ناں نہیں چا سڳدا، جتنی مومن موالی میں سید دے ذمے دعائیں لین، مالک اللہ انہیں دی جیڑھی دل دی حسرت ہے پوری فرما۔ انہاں ملنگیں دے پریشانیاں دور فرما۔ امام زمانہ دا ظہور فرما۔ بہجت اللہ دا جلدی ظہور فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ دعا دی قبولیت واسطے بلند تر صلوات۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ اللہ دا ناں بلند تے گھبرا تے نعرہ نہ مارو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، حسینیت، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، جیں میری سیݨ کوں تھالی ولوں ملعون تے لعنت۔ نعرہ حیدری۔ دعا، اللہ پاک تہاݙا تولا قبول فرماوے۔ ہے اجازت دی وچ۔ پیش۔ اللہم صلی علی محمد۔ بھٹی صاحب کلام چاہیے۔ آساں توں اے کافی، سہارا علی۔ حیدری۔ آساں، جیڑھے لوک ذاکری قبر اچ چاہیدن۔ آساں توں اے کافی، سہارا علی دا۔ آساں توں اے، پچھلے اڳلے۔ نعرہ حیدری۔ آساں توں اے کافی، سہارا علی دا۔ خدا توں اے پیارا، خدا توں اے پیارا، خدا توں اے پیارا، خدا توں اے پیارا۔ حیدری۔ خدا توں اے پیارا، خدا توں اے پیارا، خدا توں اے پیارا، جو پیارا علی دا۔ آساں۔ نعرہ حیدری۔ او میں ول نہ آساں۔ محرم آوݨ والا ہے۔ اڄ 20 ذی الحج ہے۔ 10 ݙینہاں دے بعد محرم شروع ہے۔ نانے دی مزار تے آ کھڑے حسین۔ آہدے نانا میݙا آخری سلام، میں ول نہ ولساں۔ ہائے تر چھوڑی۔ جیندے دل قبر حسین اوہو روسی، بے حیا کوں کیا پتہ علی دی دھی کیویں لٹیندی رہی ہے۔ رووݨ والا ہائے تر چھوڑ۔ مسلمان کٹھے تھی ڳئن۔ آہدن ہائے حسین وطن توں چھڑیندا پئیں۔ رووݨ والا نانے دی قبر تے ہتھ رکھ تے کھڑا آہدے، مسلماناں دے پاسے ݙیکھ تے کھڑا آہدے، او میں ول نہ۔ ڳالھ سݨ یار۔ آ میݙا ٻال۔ میں ول نہ آساں تہاݙی نظری وچ۔ مدینے دا سردار کھڑا آہدے، میں ول نہ آساں شہر تہاݙے، تے میں توں بے شک قسم جواب۔ سیدہ دے اساں بھیݨ بھرا لتھ ݙیندے ہیں، جے لتھ ویندے ہو لتھواؤ۔ رنا حسین ویݨ تر تے چڑھا دے، او میکوں سمے جو مزاور، او تبر نبی دا، ہت منت غریب دلاؤ۔ تیری سیدہ تے میری بھیݨ لڑا تے پئی اے ٻیراں دی ہت۔